خىتاي كوممۇنىست ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى سىستېمىلىق زۇلۇم ۋە ئاسسىمىلياتسىيە سىياسىتى تېز سۈرئەتتە داۋاملاشماقتا. ئۇيغۇر بالىلىرى ئائىلىسىدىن مەجبۇرىي تۇتۇپ كېتىلگەن كۆرۈنۈشلەر ھەر كۈنى دېگۈدەك ئوتتۇرىغا چىقماقتا. يېقىنقى يىللاردىن بۇيان خىتاينىڭ كۆپ ساندا بالىلار لاگېرى قۇرغانلىقى ئاشكارىلانغان ئىدى. قىرىم خەۋەر ئاگېنتلىقىغا ئەگەشكەن خىتايدىكى ئىجتىمائىي ئالاقە سۇپىلىرىدا ھەمبەھىرلەنگەن بىر سىندا نۇرغۇنلىغان ئۇيغۇر بالىلىرىنىڭ چامادانلىرى بىلەن شەرقىي تۈركىستاندىكى بىر رايوندىن ئېلىپ كېتىلگەنلىكى توغرىسىدىكى رەسىملەر بار بولۇپ، بۇ يەرنىڭ ئورنى تېخى ئېنىقلانمىغان. كۆزەتچىلەرنىڭ قارىشىچە، بۇ رەسىملەردىكى بالىلار شەرقىي تۈركىستاننىڭ باشقا جايلىرى ياكى خىتاينىڭ ئۆلكىلىرىدىكى بالىلار جازا لاگېرلىرىغا ئېلىپ بېرىلىشى مۇمكىن ئىكەن. شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ 10-نۆۋەتلىك شورا يىغىنى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن 60تىن كۆپ ئەزانىڭ قاتنىشىشى بىلەن 30-، 31-دېكابىر كۈنلىرى مۇۋەپپەقىيەتلىك ئۆتكۈزۈلدى. يىغىندا بىرلىكنىڭ نىزامنامىسىگە تەپتىش ھەيئىتىنىڭ ھەق ۋە مەجبۇرىيەتلىرى بىرلىك ئەزالىرىنىڭ ئورتاق ئاۋازى بىلەن ئىلاۋە قىلىندى. يىغىندا يەنە بىرلىكنىڭ ئىجرائىيە بۆلۈمىگە ياشلار خىزمەت بۆلۈمى تەسىس قىلىش قارار قىلىندى. خىتاي كوممۇنىست ھۆكۈمىتى 13-يانۋار تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان رەھبەرلىك سايلىمىدىن ئىلگىرى تەيۋەن خەلقىنى تارىخنىڭ توغرا تەرىپىدە تۇرۇشقا چاقىردى. خىتاينىڭ تەيۋەن ئىشلىرى ئىشخانىسىنىڭ باشلىقى سۇن تاۋ يېڭى يىلنىڭ تۇنجى كۈنى ئېلان قىلغان يازما باياناتىدا، تەيۋەننىڭ خىتاي بىلەن بىرلىشىشىنى پەقەت بوغۇزنىڭ ئىككى تەرىپىدىكى كىشىلەرنىڭ ئورتاق تىرىشچانلىقى بىلەنلا ئەمەلگە ئاشۇرغىلى بولىدىغانلىقىنى تەكىتلىدى. قازاقىستاننىڭ ئالدىنقى قاتاردىكى ئېنېرگىيە شىركىتى بولغان كازترانسنېفت پاي چەكلىك شىركىتى 2024-يىلى 1-يانۋاردىن باشلاپ TON2 تۇرۇبا يولىنىڭ بىر قىسمىدا رۇسىيە ئارقىلىق نېفىت توشۇش بېجىنى ئۆستۈردى. يېڭىلانغان باھانىڭ نەتىجىسىدە، 1000 كىلومېتىر ئارىلىقىدىكى توشۇش تەننەرخى ھەر توننىسى 11.28 دوللار قىلىپ بېكىتىلدى. ئىگىلىنىشىچە، جەنۇبىي ئاسىيا دۆلىتى سرى لانكا ھىندىستاننىڭ بىخەتەرلىك ئەندىشىسىگە جاۋاب قايتۇرۇش ئۈچۈن خىتاي تەتقىقات پاراخوتلىرىنىڭ پورتلىرىدا لەڭگەر ۋە مەخسۇس ئىقتىسادىي رايون ئىچىدە تىجارەت قىلىشنى ۋاقتىنچە توختىتىدىكەن. ھىندىستان ۋاقىت گېزىتىنىڭ دىپلوماتىك مەنبەلىرىنى ئاساس قىلغان خەۋەرلىرىگە قارىغاندا، سرى لانكا ھۆكۈمىتى ھىندىستان دائىرىلىرىگە خىتاينىڭ تەتقىقات پاراخوتلىرىغا بىر يىل چەكلىمە قويىدىغانلىقىنى ئۇقتۇرغان. تايلاند ھۆكۈمىتى ۋىزا كەچۈرۈم قىلىش سىياسىتى ئارقىلىق خىتاي ۋىرۇسى سەۋەبلىك زور زىيانغا ئۇچرىغان ساياھەت كەسپىنى جانلاندۇرۇشنى ئويلاشماقتا. تايلاند باش مىنىستىرى سرېتتا تاۋسىن مارتتىن باشلاپ خىتاي بىلەن تايلاند ئوتتۇرىسىدىكى ۋىزا شەرتلىرىنىڭ مەڭگۈلۈك بىكار قىلىنىدىغانلىقىنى ئېلان قىلدى. تاۋسىن ئىككى دۆلەت پۇقرالىرىغا ئۆزئارا ۋىزا كەچۈرۈم قىلىدىغانلىقىنى بايان قىلىپ، بۇ ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى تېخىمۇ تەرەققىي قىلدۇرىدۇ، دېدى. خاماس لىۋاننىڭ پايتەختى بېيرۇتتا ئىسرائىلىيەنىڭ ئۇچقۇچىسىز ئايروپىلانىنىڭ ھۇجۇمىدا رەھبەرلىرىدىن سالىھ ئەل ئارۇرى قازا قىلغاندىن كېيىن بايانات ئېلان قىلدى. باياناتتا مۇنداق دېيىلدى: زىيونىست ئىشغالىيەتچىلەرنىڭ پەلەستىننىڭ ئىچى ۋە سىرتىدىكى رەھبەرلىرىمىز ۋە سىمۋوللۇق شەخسلەرگە قارىتا ئېلىپ بېرىلغان قورقۇنچاقلىق بىلەن قەستلەپ ئۆلتۈرۈش ھەرىكەتلىرى خەلقىمىزنىڭ ئىرادىسىنى بوشىتىپ تاشلىيالمايدۇ. بىزنىڭ باتۇر قارشىلىقلىرىمىزنىڭ ئالدىنى ئالالمايدۇ.